دروت و پرمہریں سلام۔ انچو کہ شما سرپد ئے، تنویر نزر ءِ نوکیں نوار ءِ چیزے سوت ریلیز بیتگ و چیزے سوت تنیگا پش کپتگ۔ من مروچی شمارا سوج دیاں کہ تنویر نزر ءِ نوکیں نوار ءِ پوسٹر ءَ چے پیم دوبر ایڈٹ کنیں۔ بیایت من شمارا ہمے چیزے بابت ءَ سرپدی دیاں۔ و اگاں شما مئے چینل تنیگا سبسکرائب نہ کتا، الما سبسکرائب بکنے تو گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکنے، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ ما وتی ویڈیو ءَ بندات کناں۔ درست ءَ چہ پیسر شمارا کنگی تنویر نزر ءِ ہما پوسٹر بنتگ، ہما پوسٹر ءِ سرا کہ پوٹو ءِ ہمائی ءِ بیک گراؤنڈ شمارا ریموو کنگی ءِ۔ آ چے پیم ریموو بیتے؟ شما رویت وتی گوگل کروم ءِ توکا، انچو کہ گوگل کروم پچ کت، گوگل کروم پچ کنگا چہ رند ادا شما لکھے remove.bg، اے ویب سائٹ ءَ شما سرچ کنیت۔ اے ویب سائٹ ءَ سرچ کنگا چہ رند شمئے کرا اے ڈولیں ویب سائٹ پچ بیت۔ ادا اپلوڈ امیج ءِ سرا کلک بکنے۔ اپلوڈ امیج ءِ سرا کلک کنگا چہ رند نی شمارا روگی ءِ ادا براؤزر ءِ توکا۔ براؤزر ءِ توکا وہدے کہ شما شتے، ادا گندگا ئے کہ من واٹس ایپ ءِ فولڈر ءِ توکا وتی فوٹو ایر کتگ، ہمے تنویر نزر والا۔ ایشی ءِ سرا ما کلک کناں، کلک کنگا چہ رند نی اے فوٹو ءَ ریموو کنت ہم مارا دنت۔ چیزے سیکنڈ ءَ رند اے فوٹو ءِ جند ریموو بیت، یعنی کہ بیک گراؤنڈ ریموو بیت۔ نی ایشی ءَ چہ رند ما ادا چہ ڈاؤن لوڈ ئی کناں۔ اردو ڈیزائنر ءِ روگا چہ پیسرا شمارا یک وال پیپرے ڈاؤن لوڈ کنگی۔ وال پیپر شمارا گوگل کروم ءَ چہ ڈاؤن لوڈ کنگی۔ شریں، ادا ما لکھیں، یعنی کہ بیک گراؤنڈ ءِ واسطہ بیک گراؤنڈ ما لکھیں وال پیپر۔ ادا ہرچ وڑے کہ بیک گراؤنڈ شمارا دوست بیت، ہما بیک گراؤنڈ ءَ بزیرت گوں ہما پوسٹر ءِ سرا ایڈ بکنیت۔ ما انچو کہ ادا سرچ کنیں، ما اے بیک گراؤنڈ ءَ زیریں۔ اے بیک گراؤنڈ ءَ زیرگا چہ رند ما اشی ءَ زیراں ڈاؤن لوڈ کناں۔ اے مئے گیلری ءِ تہا سیو بیت۔ اے وہدے کہ سیو بیت، نی ما ادا رویں اردو ڈیزائنر ءَ پچ کنیں۔ ادا چہ ما رویں نیو ڈیزائن ءِ توکا۔ نیو ڈیزائن ءَ روگا چہ رند ادا 1.1 ءِ سرا سلیکٹ کنیں۔ ادا سلیکٹ کنگا چہ رند گیلری پکچر۔ نی ہما پکچر کہ من ڈاؤن لوڈ کتگا، اے ڈاؤن لوڈ ءِ توکا استے، اے فوٹو ءَ ما زیریں ادا اپلوڈ کنیں۔ نی ایشی ءِ سائز ءَ کمو مستر کناں۔ شما گندگا بالکل اے فریم ءِ توکا فکس بیت۔ نی ما زیراں ایشی ءَ ڈوپلیکیٹ کناں ادا چہ۔ ڈوپلیکیٹ کتوں، نی ما شے رنگا زیراں ادا چہ کلر، شے رنگا دگرے کناں۔ ادا چہ رنگا ئی کناں من۔ ہرچ رنگے کہ شمارا دوست بیت، ہما رنگا ادا ایڈ بکنیت۔ ما رنگا کناں ایشی۔ نی ایشی ءَ زیراں کمو کستر کناں۔ اے ما بنینگئے پوسٹر ءِ فریم ءَ۔ پوسٹر ءِ فریم وہدے کہ بنیت، نی ما زیریں ادا فوٹو ءَ ایڈ کنیں تنویر نزر ءِ، آئی ءَ چہ رند دیمتر ءِ کاراں کنیں۔ اے ادا ما لگینتیں۔ ادا لگینگا چہ رند پدا ڈوپلیکیٹ، پدا ما ایشی ءَ اے سائیڈ، اے کرا لگینیں۔ اے کرا لگینگا چہ رند پدا ڈوپلیکیٹ، نی ایشی ءَ ما برزی نیمگا لگینیں۔ برزی نیمگا لگینگا چہ رند ما چارگا ایں کہ اے نیمگا مئے کرا کمو گیشتر بیتگ۔ ما ایشی ءَ سیٹ کنگ ءِ واستہ ادا رویں، اے سئے نشان ءَ ہمشی ءِ سرا کلک کنیں۔ پدا ایشی ءِ سرا موو ءِ سرا کلک کنیں۔ پدا اے تیر ءِ نشان ءَ زیریں، اے کر والے ءَ شر کنیں۔ شما گندگ ءَ کہ اے کر مئے کرا بالکل پرفیکٹ شر بیت۔ نی دیمترا پدا ما اے برز والے ءَ زیریں، کاپی کنیں، ادا چہ ڈوپلیکیٹ، نی ایشی ءَ جنیں جالا، جالی نیمگا۔ وہدے کہ شما اے پورے فریم بنینت، نی شمارا تنویر نزر ءِ پوٹو کارگی ءِ، ہما کہ پوسٹر ءِ تہا پوٹو ءِ۔ ما ادا ایڈ ءِ سرا کلک کناں، ایڈ نیو، پدا گیلری پکچر۔ گیلری پکچر ءَ کلک کنگا چہ رند تنویر نزر ءِ اے پوٹو ءَ مئے کرا، ما ہمشی ءِ سرا کلک کناں، نی ایشی ءِ سائز ءَ کمو مستر کناں۔ سائز ءَ مستر کنگا چہ رند ما ایشی ءَ جناں ادا۔ ادا جنگا چہ رند نی شما گندگا کہ تنویر نزر ءِ جند اے فریم ءِ برزا ءِ سربرا ءِ۔ نی ایشی ءِ واستہ ما ادا کلک کناں۔ سئے نشان ءَ ہمشی ءِ سرا کلک کناں۔ ادا کلک کنگا چہ رند اے دومی نیمگ ءِ ڈبک ءِ ہمشی ءِ سرا ما کلک کناں۔ یک رندے کلک بکن، اے پشتی نیمگا شت۔ نی ایشی ءَ چہ رند شما گندگا کہ اے نیمگا ہم تنویر نظر ءِ پوٹو سربرئے۔ نی ایشی ءِ واسطہ ما ادا لیئر ءِ توکا رواں۔ لیئر ءِ توکا روگا چہ رند ادا چہ ما ایشی ءَ تنویر نظر ءِ پوٹو ءِ جندا زیراں لاک کناں۔ لاک کتوں۔ نی ادا چہ ہمے نشان ما لکیر داتگ ات فریم ءِ بنینگ ءِ واسطہ، ہمے فریم ءِ لکیر ءَ کلک کناں۔ نی ایشی ءَ کلک کنگا چہ رند پدا سئے ڈاٹ ءِ سرا کلک، پدا من زیراں ایشی ءَ چو سربرا کاراں۔ شما گندگا کہ اے سربرا بیت۔ نی دیمترا شمارا کنگی اے، اے جو پوٹو ءِ بیک گراؤنڈ ءَ لگتا، ایشی ہلکا سا بلر کنگی اے۔ بلر کنگ ءِ واسطہ ادا ایڈجسٹ لکھتا، ہمشی ءِ سرا کلک بکن۔ کلک کنگا چہ رند جالترا برو، ادا لکھتا بلر۔ بلر ءِ سرا شما گندگا کہ ادا نشان لگتا، ہمے نشان ءَ کمو دیمترا بر۔ شما گندگا بیک گراؤنڈ بلر بیت۔ نی ایشی ءَ چہ رند ادا شما گندگا ٹیکسٹ ءِ نشان شمارا پیش دارنیت۔ ایڈ نیو ءِ سرا کلک بکنے۔ ادا ایڈ ٹیکسٹ لکھتا، ادا کلک بکنے۔ ادا کلک کنگا چہ رند شمئے کرا اگاں اردو کیبورڈ ہستے تو شریں گپے، اگاں اردو کیبورڈ نیست بی، ہمے اپلیکیشن شمارا وت کیبورڈے ہم دنتے۔ بلے منی کرا اردو کیبورڈ ہستے، ما ہمے اردو کیبورڈ ءِ سرا کلک کناں، یعنی کہ بلوچی کیبورڈ ءِ سرا۔ ادا ما لکھاں تنویر نظر، ایڈ ٹو ڈیزائن۔ شما گندگا تنویر نظر ءِ نام یتک۔ نی ما ایشی ءَ فونٹس ءَ چینج کناں۔ فونٹس ءَ چینج کنگ ءِ واسطہ ما فونٹس ءِ سرا کلک کو، ما اے فونٹس ءَ زیراں۔ نی ایشی ءَ کم سائز ءَ مستر کناں۔ ایشی ءَ ما ادا لگینے گوں۔ ایشی ءِ کلر ءَ چینج کنگ ءِ واسطہ ما ادا کلک کناں کلر ءِ سرا۔ وہدے کہ کلر ءِ سرا کلک کو، ما اے کلر ءَ زیراں سیاہ کناں۔ و پدا ما ایشی ءَ دیاں آؤٹ لائن ءَ اسپیت ءَ، یعنی کہ ایشی ءِ کنارے ءَ اسپیت کناں۔ کنارے اسپیت کنگ ءِ واسطہ ادا اسٹروک لکھتا، اسٹروک ءِ سرا کلک بکن۔ کلک کنگا چہ رند ادا گندگا کہ شما شنزے کنارا یتکگ، بلے ما اے شنزین ءِ سرا کلک کناں و ادا چہ اسپیتی کناں۔ شما گندگا کہ کنارا باز مستراں۔ ایشی ءَ کستر کنگ ءِ واسطہ ما ادا ایشی ءَ کلوز کناں۔ ادا لکھت، اے نشانے ہستے، ہمشی ءِ سرا کلک بکنے اور ایشی ءَ بزیرے کمو کستر بکنے۔ ہمینچو کہ شمارا اندازہ ہستے ہما حساب ءَ بکنت۔ ما زیراں ایشی ءَ انچو کناں۔ آئی ءَ چہ رند نی مارا جالا انگریزی ءِ تہا لکھگی تنویر نظر۔ ادا پدا ایڈجسٹ ءِ سرا کلک کناں۔ پدا ایڈ ٹو ٹیکسٹ۔ ادا ما لکھیں انگلش ءِ توکا تنویر نظر۔ تنویر نظر وہدے کہ لکھتے، ادا پدا add to design, add to design کنگا چہ رند ایشی ءَ جالی نیمگا بدے، ایشی ءَ پدا فونٹ ءَ چینج بکن۔ فونٹس ما زیرے ایشی ءَ، اے فونٹس ءَ زیرگا چہ رند پدا ما ایشی ءِ کلر ءَ چینج کنیں۔ ایشی ءِ کلر ءَ ہما کنیں کہ اے کلر برزا لگتا۔ او ایشی ءِ واسطہ پدا مارا ادا روگی۔ ادا چہ ما سیاہ ءَ سلیکٹ کناں۔ اے فونٹس ءَ ما شر کنیں، دیمترا شمارا گوشاں کہ دیمترا چے کنگی۔ ادا وہدے کہ کلک کت، ادا کلک کنگا چہ رند کٹی بکنے، ادا بلیک۔ اصل ءَ اے ٹیکسٹ ءِ جند کسانیں، ہمے واسطہ ایشی ءِ فونٹس صحیح معنی ءَ ظاہر نہ آئیگ ءَ۔ نی ما ایشی ءَ پدا بیک گراؤنڈ ءَ کنیں وائٹ۔ نی ما ایشی ءَ زیرے کمو دیر دیر کنیں، یعنی کہ الفاظاں کمو دیر دیر کنیں۔ ایشی ءِ جندا زیرے کسان کنیں۔ ایشی ءَ چہ رند نی مارا دیمتر ءَ کار کنگی آں۔ انچو کہ ایشی ءَ کمو مستر کنیں تاکہ یوٹیوب چینل ءِ یا چیزی ءِ نام لکھگ بہ بی۔ نی ما اے البم ءِ نام ءَ لکھیں آشنا بلوچی ءِ تہا۔ آشنا۔ پدا ایڈ ٹو ڈیزائن ہی کنیں۔ پدا ایشی فونٹ ءَ چینج کنیں۔ ادا چہ آشنا ہے فونٹس ءَ کنیں اے والا۔ کمو سائز ءَ مستر کنیں۔ آشنا چہ سائز ءَ مستر کنیں و ادا ایری کنیں و ایشی فونٹ ءَ چینج کنیں ادا چہ و ایشی رنگ ءَ ہم چینج کنیں۔ نی ایشی ءَ پدا آؤٹ لائن جنیں۔ پدا ایشی سائز ءَ کمو کسان کنیں آؤٹ لائن ءَ۔ نی دیمترا ادا شمارا وتی لوگو جنگی ہے کہ ہرچ لوگو ئے استے شمئے۔ مئے انچو کہ لوگو ما ادا ایر کتگی۔ سید لبزانکی کاروان ہے۔ اے لوگو من زیرا ادا فکس کناں۔ نی ندر پہ، ادا لکھیں ندر پہ الف میم داد ءِ نام ءَ۔ ایشی ءِ لکھگ ءَ رند ما ایشی ءِ سائز ءَ چوش مزن کنیں و ایشی ءَ دیرے ادا ایر کنیں و دیمترا ایشی ءِ رنگ ءَ ما کنیں سور، ایشی ءَ آؤٹ لائن ءَ دئیں اسپیتے۔ تاکہ واضح طور پر ظاہر بہ بی۔ نی ما ادا لکھیں عید گفٹ۔ عید گفٹ لکھگ ءَ چہ رند ما ایشی ءَ ایر کنیں ادا۔ نی ایشی ءَ پدا فونٹس ءَ چینج کنیں۔ سائز ءَ کمو کسان کنیں۔ ایشی ءَ جنیں آؤٹ لائن اسپیتے۔ انچو کہ شما گندگ ءَ کہ سرجمیں پوسٹر ما تیار کتیں، ہمے وڑا شما پوسٹر ءَ ہم تیار کت کنتاں۔ اگاں اے ویڈیو شمارا دوست بیتگ، لازم لائک، شیئر، سبسکرائب الما بکنیت و ہمے وڑے دگہ ویڈیو واسطہ مئے چینل ءَ لازم بچارت و سبسکرائب بکنیت۔ اللہ ءِ میارے۔